کیچ ءِ دمگ مند ءَ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر ءُ ادیب ملا فاضل ءِ یات ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ دلگوش کن ات رپورٹ ءَ۔ دمگ مند ءَ ہائی اسکول سورو ءَ ملا فاضل ءِ یات ءَ مراگشے جم دارگ بوت۔ مراگش ءِ مہمان ءِ ہاس سیاسی ءُ چاگردی راہشون مینا مجید رند بوتا۔ مراگش سے بھر ءِ تہا ایر کنگ بوتا۔ اولی بھر ءَ ملا فاضل ءِ زند ءُ کرد ءِ سرا گشتانک دیگ بوت۔ دومی بھر ءَ مشاعرہ بوت ءُ شاعراں وتی شعر ونت ءُ داد گپت۔ سیمی بھر ءَ ساز ءُ زیمل بوت۔ مراگش ءِ تہا بانک مینا مجید، ملا آدم، صدیق صالح، معتبر خلیل رند ءُ ایدگہ مردماں گشتانک دات ءُ گوشت کہ ملا فاضل ءِ جہد پہ بلوچی زبان ءُ راج ءَ شموشگ نہ بیت۔ ملا فاضل بلوچی لبزانک ءِ یک مزنیں نامے کہ آ کدی ہم بے ہیال کنگ نہ بیت۔ چیز کتا کہ ما ملا فاضل ءِ انی قبر رینوویٹ کتا، کلر کتا کہ ہرچی پروشت پروش بیتا، ہما شر کتگاں، درچک ءُ پل جتا۔ ای مئے یک کسانیں قدمے پہ ہما شخصیت ءِ واسطہ کہ آئی ءَ اینچو خدمت کتا پہ بلوچ قوم ءِ خاطرا، پہ ہما شخصیت ءِ خاطرا ما یک قدمے کسانیں چیز کتا والنٹریلی۔ اور ما گوشیں کہ ای جذبہ، ای جہد صرف مند نہ، پوریں بلوچستان ءَ اور پوریں دنیا ءَ ہر دمگا کہ بلوچے ہستیں، فاضل ءَ بزانت، فاضل ءِ خدمتاں بزانت ءُ آئی ءِ دیمروی خاطرا وتی بستار مطابقا ہر جاگہ کوشش بکنت۔ مئے مراگش کستیں واجہ ملا فاضل ءِ یات ءَ کستیں برجم دارگ بیتا۔ واجہ ملا فاضل کستیں 18می کرن ءِ مردم ءِ، 18می صدی ءِ، ءُ آئی ءِ کستیں تعلق چہ رند ءِ ٹکاں ایں ءُ واجہ کستیں بلاہیں شالچ کارے بیتا بلوچی زبان ءِ۔ کہ شما سرپد ئے کہ مئے مرچیگیں دیوان بلوچی زبان ءِ شالچ کار واجہ ملا فاضل ءِ یات ءَ ما برجم داشتہ۔ مند ءَ بازیں سنگتی ءَ مارا ہمکوپگی کتگ ءُ ما منتواراں وش چینل ءِ کہ آتکا مارا کوریج کنگ ءَ۔ اے دیوان ءِ کمک ءُ تاوان گوں مارا ہمکوپگی ہمراہداری بانکیں مئے گہار مینا مجید ءَ کتا ءُ مارا مینا مجید ءَ اے سکین داتا، مرچی ما اتکگیں اسٹیجی شکلی ءَ دیوان واجہ یات ءَ ملا فاضل ءِ گا برجم داشتہ۔ گشتانک دیوکاں گوشت، ملا فاضل ءِ دو کتاب چاپ ءُ شنگ بوتا۔ شپ چراگ ءُ درپشوکیں سہیل، اے دوئیں کتاب باز دوست دارگ بوتگاں۔ وش نیوز، مند، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔